كركبلوي نبل سلام እግዚአብሔር ምሳኸም ይኹን ክቡራት ተዓዘብቲ ከመይ ቀኒኹም ለማ ዓንቲ ሒዘልኩም መጽእ ዘለኹ ብዛዕባ MMR ክታበትዩ እሱ ከዓ ነቶም ቆልዓ ክትወልዱ ትፈርሑ ዘለኹም ወይ ከዓኒ ኦቲዝም ቆልዓ ዘለኩም ሰባት ብምንታይ ክትከላኸልዎ ኣብ ካልኣይ ቆልዓ ክትወልዱ ከለኹም ከመይ ጌርና ክንከላኸሎሞ ኢልኩም ትፈርሑ ምናልባት ካልኣይ ከዓ ሕሙም ቆልዓ ከይንወልድ ኢልኩም ትፈርሑ ዘለኹም ሰባት ብኸመይ መገዲ ጥዕና ዘለዎ ጽሩይ ቆልዓ ክትወልዱ ትኽእሉ زرد نجار يحزلكم مسألة زلخو بزعبة MMR كتابت انتايو تحستو زلوه كم أخاني انتاي عند حمامات كم تلك يخل كله أسفح خجل أو فتينا لخو بعامل مالتي كمود أتخطفلهم. Gelatin from boiled pig skin, just like the old one. Chicken embryo protein, blood from the hearts of cow fetuses, human fetus DNA, oil extracted from shark liver. Proteins from worm ovaries, you don't want to leave that out, right. Monkey kidney DNA fragments. Now, that stuff I just read is in the vaccines that are given this morning in hospitals all over America to newborns and other people. Now, Gavin Diber كبلو خمس سنة زي MMR زبهال كتابة زلوه عينت بقى كان من تايز سرح MMR كتابتيو كنجرت أنا خاني بستخدم متن حدا بحدا داتورجم كو خنجروكمه تقدماي جلاتين يبهال تجلاتين زبهال كان من تايز سرح كاب قربة حاسمة مستدقة كاب أزوات جلاتين زبهال حبر زي بلو طعم زي بلو نجرالو نسو جلاتين يبهال زي جلاتين يزخا أبزي MMR كتابت راح زي كون زلو أب نبلع نجرات هنا اللي أب على البسكوتي كريميلا زي كانديس صوص أب كوسموتيكسون أب على كم ليبستيك كله أب على البسكوتي كريميلا أبز كله قالو مالتي كلاي chicken embryo protein يبهال تي سالساي blood from the hearts of cow fetus زبلزلو كاب ناي حنتي لام ندحر داني تنستخوينا تلام أب تخبدا زلو عشل كاب تن عشل كاب لبو الدم يوسد الدم كاني MMR كتابة مسرح يخونهم مالتي أبرابع عاي درجة human fetus DNA fragments زبلزلو أكاب نايدك سبات عشل مالتي جنازة تولده عشل قلعة أما هتنزله كابو DNA يوسد مالتي أب حامشاي البيمين كاب نايدك سبات زوسد بلازما مالتيو شادشاي كاب ناي شارك تسلم كبديز تسر حزيتي oil extract from shark livers بلزله مالتي أب شواعي proteins from caterpillar ovaries بلزله كاب ناي أبا جوجرا ما هتنز توسد بروتين مالتي أبشامناي monkey kidney DNA fragments بلزولا خاني كاب ناي هبي كليت مالتي كاب أزوسد DNA مالتي أبتشعي polysulfate 80 زبهال بقتالو زبقتازي انتا إزجبر ناتكا fertility تناتكا ناي مولاد عقمخا يدخمو مالتي تمكن مالتي أب عسراي بوتاسيوم كلورايد يبلو أزي بوتاسيوم كلورايد انتا يزقبر نمنتا يزتأكم حدا ساب اندحر دا أكموت بتعشو اندحر بحقي اندحر دا أتفريدو نزي بوتاسيوم كلورايد زبهال زلو يزوهاب سلست عينة مرفق يوقع كابت سلست عينة مرفق زي بوتاسيوم كلورايد يزوقع إذا خاني نمنتا يزحجز اتسب لبوت أو كتبل ناتو سرعة مستنفاس أو كبل يحجزون مالتيو سلازي إزي بقى تازون أب MMR كتابة اللو مبل عسرت حدا ألمنيوم سولت كمون ميركوري تيومرسال زي تيومرسال زبهال كاني 50% ميركوري اللو قطري عسرت خلتا ندحر كيدنا خاني تاين X100 زبهالي إذا خاني انتا إزجبر نايدك تبعتيو زرقوم يقتل مالتيو كم زي ولدي يخونو مالتيو سلازي إذا نجارات زيو أب زم بقتات زيهم يوم أب MMR كتابة زلو تتعرفوا زلو زبلنا زلو نسمع يمو بدحرو خاني كسعبالكمي formaldehyde.
Well, who doesn't already know that formaldehyde is not, hey, give me some formaldehyde. Everybody knows that's no good for you. Polysorbate 80, which causes infertility. And this is my favorite one, potassium chloride. Now, the reason that's my favorite one is that is the ingredient used as the third injection when we execute people by a lethal injection. Right? Obviously, a smaller dose for infants. I'm not claiming it's the same dose. But all this stuff, phenol, borax, aluminum salts, mercury, Triton X100, which is used in spermicides. You really want to inject my baby with something that's used in spermicides? No parent would let a stranger walk up to their kid and inject them with something they don't understand. And yet millions of Americans do exactly that. Every time they go to CVS, every time they go to Long's Drugs, a 23-year-old, assistant pharmacist who doesn't know what he's mixing, doesn't know what questions he's supposed to ask, figures it out, and gives your baby an injection, and people go along with it. هراين بقى انت اخبص انح مسيلكم እዚ ኩሉ ባእታታት ዘለዎ ነገራት ሓደ ወላዲ ፈሊጡ እንድሕር ዳ ፈሊጡ ከውጎኦም ከም ዘይብሉ ዝኾነ ወላዲ አውሽጡ እንታይ ያለዎ ንዘይፈልጦ ክታበት ንውላዱ ክህቦ የብሉን ከምቲ ልክዕ ንስኻ ፈሊጥካዮ ተረዲእካዮ ዘለኻ ሲተቆልዓ ፈሊጡ ተረዲእዎ እንተዝኸውን ፈጺሙ ኣይምወሰደን ነይሩ ስለዚ እቲ ወላዲ ስለ ዝኾነ ሓላፍነት ዘለዎ ኣብቲ ቆልዓ እዛ ዓይነት ክታበት ንኸይህቦ እዩ ዘተባብዕ ዘሎ ጋቪን ዲበርግ ኣብ ርእስኡ ኸኣኒ እንታይ ክብል ጸኒሑ ሓደ ነርሲ ከይድካ ናብ ሓደ ነርስ ከተውግኦ ትኸይድ እቲ ነርስ ግን ኣፍልጦ ወላ ሓንቲ ይብሉን ካብ ምንታይ ተሓዋዊሱ ተሰሪሑ ምስ ምንታይ ተቃሚሙ ተሰሪሑ ዝፈልጦ ነገር የብሉን ኣምፂኡ ጥራሕ ምውጋእ ጥራሕ ይስርሑ ንዓኻ ብርግጽ ኣብኡ እንታይ ኣሎ እዚ ኩሉ ትሕዝቶታት ከም ዘለዎ ይፈልጥ ይኸውን ግን ካብ ምንታዩ ቀንዲ መስሪሑ እሲ ካብ ምንታዩ መስሪሑ ዝፈልጦ ሓደ ነርሲ የለን ስለዚ ኣምፂኦም ምውጋእ ጥራሕ ይስርሖም ስለዚ እቲ ወላዲ ከዓ ንስኡ ነቲ ውላዱ ሓላፍነት ወሲዱ ከምዛ ዓይነት ክታበታት ክህቦም ዘይብሉ ይኽብል ጸኒሑ ካልእ ከኣኒ ብዛዕባ እዚ ናይ MMR ክታበት ካልእ ቪድዮላትን ንዓኻ ክጋብዘኩም ተኸታተሉ They don't have autism. That tells you a lot. And I want to say it right now. And you know the way I look at it, don't take it. Don't take it. There's no downside in not taking it. ሕራይ እምበር እዛ ቪድዮ እዚኣ ከኣኒ ዶክተር ብራያን ሁከር ዝበሃል ናይ ችልድረንስ ሄልዝ ዲፌንስ ታሽሙ ናይ ቆልዑት ተጣባቃይ ማለት እዩ ናይ ህፃውንቲ ቆልዑት ተጣባቃይ መስል ማለት እዩ ዝሃቦ ኣሎ ናይ MMR እንታይ ዓይነት ሕማማት ከስዕበልካ ዝኽእል ብጸብጻብ ዝሕልፈሎ ናብኡ ከብለኩም ተኸታተሉኒ The MMR vaccine in its current state has never been safety tested because they started increasing the viral load in the vaccine of measles, mumps, and rubella, all three of the viruses that they put in that vaccine. They started increasing the viral load of that vaccine beyond anything that had ever been safety tested. It's probably threefold higher in a concentration of virus than anything that's ever been safety tested and bought off by the FDA. The MMR vaccine was evaluated by the Institute of Medicine, and they found in their 2012 report that the MMR vaccine causes febrile seizures, that's seizures that when a child has a fever, anaphylaxis, meningitis, encephalitis, thrombocytopenia, that's basically a very acute deficiency of platelets or thrombocytes, arthritis, and vasculitis. In addition, the MMR vaccine has been shown to cause encephalopathy with features of autism. ከምዚ ክትሰምዕዎ ፀናሕኩም MMR ክታበት ብኢንስቲትዩት ኦፍ ሜዲሲን ብዝተገብረሉ መጽናዕቲ ኣብ 2012 ዝሃብዎ ጸብጻብ እዩ ክሕብረና ጸኒሑ እንታይ እዩ ክብል ጸኒሑ እዚ ጸብጻብ እዚ ናይ 2012 እዩ ክሳብ ሕጂ ግን እቲ ነገራት መመሊሱ ይኸፍእን ይገድድን ስለ ዘሎ ዝኾነ ዓይነት ዘውጽዎ ጸብጻብ የለን እዩ ዝብል ዘሎ MMR ክታባት ዘምጽዎ ሳዕቤናት ከኣኒ ኣብቲ ናይ 2012 ዝሃብዎ ጸብጻብ እሱ ከዓ እዚ ይመስል febrile seizures
እዚ ኸኣኒ ህፃናት ብጣዕሚ ብርቱዕ ረስኒ ንኽሕዞም ዝገብር እዩ ዓይነት ሕማም እዩ ኣናፍላይክሲስ ማናንጃይትስ ናይ ምርሳዕ ገለ ሕማም ማለት እዩ ሳፍላይድስ ትሮማሳይዶፒኒያ ዝበሃል ሕማም ከኣኒ ሕፅረት ፕላትሌትስ የጋጥሞም ነቶም ቆልዑት ብዓቢኡ ከኣኒ ኦቲዝም ዝበሃል ሕማም ይሓሙ ማለት እዩ ካብዚ ክዝርዝሮ ዝፀንሐ ዝሃብዎ መፅናዕቲ እቶም ኢንስቲትዩት ኦፍ ሜዲሲን ዝሃብዎ መፅናዕቲ እዩ ማለት እዩ ካልእ እንታይ ይብለና ኣሎ ንስማዓዮ ቀፂለ Hannah Poling case that was awarded the family, Hannah Poling's family, after she received the MMR, among other vaccines, in a single catch-up visit, was regressed into autism, and they received a $20 million settlement from the National Vaccine Injury Compensation Program. هراين بار أب أنت أخبرنا تانيحو CBC زبهال እንዳዜና ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ ኣናፖሊን ትበሃል ቆልዓ ስድራ ቤታ ክሳብ 200 ሚልዮን ዝኾን ካሕሳ ተቐቢሎም ምክንያቱ MMR ክታበት ምስተኸትበት ኦቲዝም ስለ ዝኾነ ተቆልዓ ምስ ከሰሱ ዝተዋህቦ ውሳኔ ኣብ ቤት ፍርዲ እዩ እዚ CBC ዝበሃል ማዕከን ዜና ከኣኒ ኣውፂዎ ሎ ፓብሊሽ ገይርዎ ማለት እዩ ስለዚ እንድሕር ዳ እዚ ነገራት እንድሕር ከውርደልና ዝኽእል ኮይኑ እዚ MMR ዝበሃል ክታበት ብጣዕሚ ኢና ወለዲ ክንጥንቀቕ ዘለና ኣብ ህፃናት ደቅና እዚ MMR ዝበሃል ክታበት ከኣኒ ካብ መጀመርታ ኣትሒዘ ከም ዝነገርኩኹም ብምንታይ ይሰርሕዎ ሓደ ህፃን ቆልዓ ኸኒ ንዕኡ ክፀሮ ዝኽእል ዓቕሚ ኣለዎ ድዩ ስለምንታይ ወላውን እትናቱ ከምጾ ዝኽእል ዓይነት ሕማማት ሳዕቤናት ከኣኒ ክገልጸልኩም ፀኒሐ ማለት እዩ ካልእ ሕማማት እንድሕር ኣለውን ምዛ ቪድዮ እዚኣ ከተሓሕዘልኩም ይቐኒየለይ Inject things directly into the brain or into the arm and you add polyethylene glycol and some of the other heavy metals, then they go directly to the brain. They break down our blood-brain barrier. Important when you inject on the first days and weeks of life, anything into a child. That blood-brain barrier isn't formed yet. So everything goes in the brain that God had no intention of allowing. كم زغت سمعوا تصنحكم زاد انت خطب لنا تصنيحة حدا قول عولد مسبلة أب حنقولو اندحر دقا يختب اللي خوينو كتابة تخيلو ناب حنقولو ناب تمأكلا يكفال حنقولو إذا خيد حجي تقول عند حر عبيو نتي مأكلا كفال حنقولو ككلاخل زخيل brain blood barrier زبهالالو سلا نسو أم مسرح سلا زخوون مالتي تقول عبن كله اتنجر تدلو سلا زخون ناب حنقول زخيد زخون عن بقى تاخد كلاخل اللي خيلي هتسان اندحر كوينو جن زي brain blood barrier زبهال سلا زي بلو جنا سلا زي تسرح أكلاتو نتي ما أكلاي كفال حنقولو كلاخل اللي زخيل ولا حد نجر يلن سلا زي زخون عينت كتابة تقول عولد مسبلة زخون عينت كتابة زوهابونة تقول اتبت خطابت زلو بقتاتات كله نابه خيد ناب حنقولو نابتي ما أكلاي كفال حنقولو ات ما أكلاي كفال حنقولنا عند حد تنكيفو خاني زخونة سب حمومي زخون برطعي يكونني سلخومي خاني ازي MMR زبهال كتابت مستوهبو زون قلعت تخيل ناب حنقولهم كيدو وي مزراب زخولهم وي نقرات هيردو أمن وي نايبينهم علم يفطرو بزح عينت تأشمو يزلو بزح عينت طوايات يزلو اتي اوتيزم زبهال مالتي سلازي نزخون قلعة ولد مسبلة يخون ولا كساب علتهمتو زخون عينت كتابة كوسد كم زي بلي إنا نرداء كابز مالتي كم زخما يندحر تحاسبو خينكم مالتي أنا ازي اتردئ زخون قلعة زخون عينت كتابة كوسد كم زي بلو ولا فيتامين يخون ولا زخون عينت نقر يخون كاب كومو كاب مقبتات
قال خوسد يحايش تقلعه مالتيو اندحر داني كم زبل حساب هاليكم كا نحناس بمغبي بقاله رحيبنا يوم كخوناي كليني ناي قدنو اختبوهم سلنبهال ناي قدن يوتيوب لندحر كينكم نابنت انا بعد انجليز اندي زنبر دقي كاني اي خطبكم برقص ابت مجمرتا ام مجمرتا خانو خطب لهم كلخا اتحاد دكتور مصي زاربكا نرس مصيات زاربكا تردأكا مغلص يهبوخا بزح ነገራት يم زفتونخا انت زي كوينو حلافنتك اي غليلم بزح زفرارح قالات يم ززاربوخا ንስኻ ግን ድሕር ተኣምነሉ ኮይንካ ኣብ አንተ ጸኒዕካ ወላ ሓንቲ ይብሉኻንም እንተ ዘይ ኮይኑ ከዓ እንድሕር ኣፈራሪሖምካ ከዓኒ ብዙሕ ኦኬ ሞ ኣነሲ ወደይ ከውግኦ ወይ ከዓ ጓለይ ከውግኣ እንታይ ውሕስነት ኣለኒ ትብልዎም ተዘይ ኮይኑ ከዓ እቲ ልፍለት ኣሎ ብዛዕባኡ ዝገልጽ ወረቐት ሃቡና ትብልዎም ምስ ሃቡኹም ኣንቢብኩም ኦኬ ወደይ እዝን ሕማም ከም ዘይሓምም እንድሕር ኣብዚኣ ፈሪምኩም ለይ ኣነ ከዓ ጸገም የብለይ كوغو تبلوهم نسوم كان حلافنت وسيدوم سلازي فرو ملكاتا ورقت بقى ام كسدوخا اوكي نات كحلافنتي ونحنا اين فرمنينا يلم يمسدوخا زي باكال انا نعايز اقاطمني ولا ابكال اسب سمعكو مالتي نبر تعد انجليز ابعال نروي كاب كمزي كرر زبله حقتاتهم عدتات نبرو حكمكم كاني لكع كم زبالكم مجمرتا اتي لفلت هابونا خننبو إنا تبلوهم كهبوكم يوم ام بيبكم مسرأكم مخاني اوكي مو تفرموا لنا دو تبلوهم ندحر ستيلكم إلكم مم ولا ندحر زقددكم هاليوم كا ام حنساب كتصنح ودي قرب مسغبزه شعوخو بو تبلو مالتي كوم إلكم ولا حنت خبلكم يقولون يوم مسلكم يوم مالتي كوم زبالو سبات بعل نروي سلازي فلت اخاكم ولا كم مخرج لقسالكم زلخو ኣብ ርእስኡ ከዓ እቲ ቆልዓ ጠንክር ምስ በለ እንድሕር ደኣ ዝወሃበ ሃልዩ ኮይኑ ከምዛ ኣብዘያ ቪድዮ ክትርእይዋ ፀናሕኩም ናይቲ ቆልዓ ብሬን ብላድ ባሪየር ዝበሃል ኣብ መስርሕ ስለ ዘይከውን ኣብቲ መጀመርታ ዝተወልደሉ ቁሩብ ጠንክር ምስ በለ እንድሕር ተወጊዎ ዝሓይሽ ስለ ዝኸውን ማለት እዩ ምክንያቱ ናብቲ ማእከላይ ክፋል ሓንጎሉ ንኸይከይድ ብውሕዱ ክዓግተሉ ዝኽእል ነገር ስለ ዘሎ ማለት እዩ እዚ ነገር እዚ ዝብለኩም ዘለኹ ንዝያዳ ሓበሬታ እንድሕር ደሊኹም ወይ ከዓ ሪሰርች ክትገብሩ እንድሕር ደሊኹም ኣብዛ ናይዛ ቪድዮ ታሕቲ ሊንክታት ኩሉ ከቕምጠልኩም ከምኡ ከዓኒ ምስክርነት ናይ ወለዲ ኦቲዝም ዝኾኑ ብኸመዩ ኦቲዝም ዝሕዞም ንቆልዑት እንታይ ምስ ትኮኑ ገለ ዝብል ብዛዕባ ናይ ወለዲ ምስክርነት ኣሎ ኣብዚ ናትና ቻነል ጠንቅታት ኦቲዝምን ኣብ በጋግስኡን ዝብል ካልኣይ ክፋል ፓርቲቱ ዝብል ኣሎ ኣብዚ ናትና ቻነል ዘርጋሕና ኣብ ኮይድኩም ክትሰምዑ ትኽእሉ ኢኹም ሕራይ እምበር ሎማዓንቲ ዘዳለኽዋ ነዚኣ ትመስል ነይራ ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ብኻልእ መሃር ነገር ክሳብ ንምለሰኩም ሰናይ ቅነ ሰሰናዩ